बाद कीता अल्लाह ताला ने सन 47 दे अंदर अल्लाह ताला ने 14 अगस्त ते अल्लाह ताला रमजानुल मुबारक दे अंदर अल्लाह ने मुल्क पाकिस्तान आजाद कर छड़िया है। हुण जरा तवज्जो करया जे एक राइटर ख्वाजा इफ्तिखार वो अपनी किताब के अंदर लिखदा है दिल्ली दे विचों एक औरत बुरका पा करके जा रही है। इन्ना बदबख्तां ने वेख्या है हिंदुआं ने काफरां ने उस औरत दे उत्ते पेट्रोल सुट करके ओनू अग ला छड्डी है। अल्लाह वाले औरतां दा भी बड़ा करदार है इस मुल्क पाकिस्तान नू बनाने वास्ते जरा तवज्जो करिए मेरे मोहतरम भाइयों। मौलाना अब्दुल कादिर रोपड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने इंज करके असा वापस आ रहे साल असी आजादी मुल्क पाकिस्तान वाल आ रहे साल असी आ रहे हैं रास्ते के अंदर एक औरत नु वेखिया है पत्थर ते नाल टेक लाई है। उस औरत दे पस्ताना नु कट दिता गया है। औरत रोंदी है ते रो करके अपने हत्थां दे नाल खून दे नाल लथपथ करके पत्थर ते लिख दिए पाकिस्तान दा मतलब क्या बोलिया जे जरा पाकिस्तान दा मतलब क्या ला इलाहा इल्लल्लाह पाकिस्तान दा मतलब क्या जेनू जेनू मेरे मुल्क पाकिस्तान दल प्यारे बोलिया जाए पाकिस्तान दा मतलब क्या पाकिस्तान दा मतलब क्या इस औरत ने लिखा है पाकिस्तान दा मतलब क्या ला इलाहा इल्लल्लाह। वो अंग्रेज काफिर बोल करके आ गए इस औरत के घर से पस्तान ना कट दे इस औरत दे विच इंज दे गैरतमंद मुसलमान पैदा होंदे और जेड़े सानू तबाह बर्बाद कर देंदे साडे मुल्क नू तबाह कर देंदे इस वास्ते इस औरत दे पस्तान कटे गए अदरा जी इस मुल्क पाकिस्तान वास्ते बड़िया बड़िया जदोजहद बड़िया बड़िया कुर्बानियां दितियां गई ने इंज पाकिस्तान नहीं लभ्या। हुण जरा तवज्जो करना मेरे मोहतरम भाइयों इंज करके चंद मुसलमान ने अपना काफिला लै करके हिंदुस्तान दे विचों निकल के पाकिस्तान वाल आ रहे ने। रास्ते दे अंदर काफरां दी एक चौकी है जो उस चौकी नू करार करन लगे इन्ना बदबख्तां ने मुसलमानां नू घेरे अंदर लै लिया गए। इन्हां ने एक मुसलमानां नू जमा कर लिया है। मुसलमान मर्दां दे अंदर एक 16 साल दी लड़की है 16 साल दी सीने दे नाल कुरान पाक नू लाया होया। इन्हां बदबख्तां ने मुसलमानां दे उत्ते गोलियां चला करके ते मर्दां नू शहीद कर दिता है। कल्ले तनहाए बच्ची बच गई है। इहदे हत्थ अंदर कुरान पाक है कुरान पाक नू लिया जाता है एक एक खुराक नू फाड़िया जाता है माशाअल्लाह इंज करके जमीन के उत्ते बिछाए गए। फिर इस बच्ची नू लिटाया गया है। इस बच्ची दी इज्जत का जनाजा निकालिया गया है। इस बच्ची दे नाल ज़्यादतियां कीतियां गईयां। ये कौन है? ये मुसलमान औरत है जेड़ी पाकिस्तान की खातिर अपना मुल्क छड्ड करके आजादी वाले मुल्क में जा रही है। सवाब से मेरे मोहतरम भाइयों ये आजादी वाला मुल्क है। इस आजादी वाले मुल्क दे अंदर अल्लाह दी नाफरमानी करनी अल्लाह दी नाफरमानी करनी साढ़े मुसलमाना ने 12.5 लाख मुसलमाना ने पाकिस्तान बनन बनन दे विच अपनी जाना कुर्बान कीतियां ने। हुण असीं 14 अगस्त होवे तुसीं वेखदे होवोगे तुहाडे तो किहड़ी गल्लां छुपियां ने। छोटे छोटे बच्चे भी होंदे ने गलियां भी होंदियां ने बाजार भी होंदे ने कई मोटरसाइकलों ते तूतियां बजा रहे होंदे ने कई अपनी बैठकां विच बैठ के इंडिया दे गाने चला रहे होंदे ने कई 11 बेलियां वेखदे हो जिथे 4 झंडे लगे होंदे ने उत्थे इंडिया दे गाने भी चलते पे होंदे ने। जिथे 4 लोग जमा होंदे ने उत्थे इंडिया दे गाने भी चलते पे होंदे ने। दूर क्यों जावां मैं अपने इलाके के अंदर ना एक बंदे ने ना मूसा सिद्धू वाला मूसा ना सिद्धू वाला मूसा जड़ा पिछले दिन फौत होया उन्हें नंबर प्लेट दे नाल ना सिद्धू मूसे वाले दी तस्वीर लाई है। ते मैं आख छड़िया मैं कहा यार इस वेख बंदे वाल वेखो अजीब बंदा है
انہیں کافر بندے دی تصویر لائیے اینی گل کیتی تو میں اپنے گھر اندر ٹریا تی چٹ گزریا 15-20 منٹا بعد وہ بندہ میرے دروازے تے ٹھک آ کے بچے اندر تینوں کی نے اجازت دیتی ہے تو میرے بارے گل کریں میں آکھیا کہ موسیٰ سدھو والا دس تیرا کی لگ دے ساڑیاں محبتہ تا ساڑا پیارے انہا واسطے اور جنہ دن رات ایک کر کے ملک پاکستان کو آزاد کیتا ہے آج تو موسیٰ سدھو والے بدبخت جہنم دے کتے دی تصویر لگا کے ساڑے نالے گلہ کرے سانو آ کے پوچھے تو کیوں گل کیتی ہے میں اس واسطے گل کیتی ہے مسلمانہ دا مولا کے کسے غیر مسلمان دا بلا کے کسی غیر مسلم دا مولا کے سادے مسلمانہ دا ہے مسلمانہ نے آزادی واسطے دن رات کیتا ہے جو انہا دن رات کیتا ہے کیا اسی کافرانو پورا بھلا نہیں اسی مسلمانہ نے روک سکنے انہا کافران تو بچنا چاہیدہ ہے انہا ظالمہ تو بچنا چاہیدہ ہے اے توڑے محافظ نہیں اے توڑے جام دے دشمن نے توڑے اولاد دے دشمن نے توڑے کاروبار دے دشمن نے توڑے کرا دے دشمن نے انہا بدبختہ تو بچ جاؤ اپنے ملک پاکستان واسطے دعاواں کریا کرو رب کے گڑ گڑا کے اللہ کا شکر ادا کریا کرو رب نے آزادی والا ملک ادا کا چھڑے کئیاں بندے نے پاکستان دے بارے انجی گلہ چھوڑی رکھ دے نے لے جی یہ عجیب پاکستان ہے اندرا نامی آزاد ہوندہ ہوئی بہتر ہاں جی ہویا کی یہ ہویا اے ہاں ساڑھے پاکستان اندر کوئی چیز وہ دی حفاظت نہیں ہے وہ دا کوئی دفاع نہیں ہے کولر بکھیدہ بازارہ اندر ہے کولر پانی والا ہوندہ ہے وہ دنال گلاس رسی یا جنجیر دنال بنیا ہوندہ ہے اینج کر کے پاکستان دیاں بدنامیاں کرن والے ہو کدی یہ بھی سوچیا ہے پانی لان والا کولر کون ہے پانی پھر کے پان والا کون ہے مسلمان ہے مسلمان دی محبت ہے میں اپنے پرامانو پانی پلاواں ایتے پانی دا کولر رکھاں گا میرے برا پی لین گے تیو خوش ہو جان گے اور دعاواں کرن گے میرے واسطے دعاواں کرن گے اے پاکستان ہے اپنے پراواں دا خیر کھائے چھوٹے چھوٹے کیڑے مکوڑے نہ نکالیا کرو کئیاں بندیاں نو دیکھیا ہے پاکستان تے تانا تشریح کرتے نے لے جی اسی عجیب جنگے پاکستان دی مسجد نماز پڑھن گئے ہاں تی انہاں ساڑی جُتی بھی چک لئی ایک بندے دا قصور ہوندہ ہے تی پورے محلے والے تے پا دینے اللہ والے ایک نے چکی ہے اے تب ایک پاکستان دے اندر آزادی دی حالت اندر کتنے مسلمان نے جڑے نماز ادا کر رہے ہیں اللہ دا شکر ادا کریا کر چھوٹیاں موٹیاں گلاں تے آ کے پاکستان دی خلاف مخالفت نہ کریا کر پاکستان سے اتے انگلی نہ اٹھایا کر یہ پاکستان ہے اللہ دے ساڑے سے رحمت کرم ہے کتنے کیٹے ظالم حکمران ہے سارا کچھ کھا پی کے بھی چلے گئے پر رب دی نعمت ایڈی بڑی ہے پاکستان سے کچھ ختم ہویا نہیں اللہ دیاں بڑیاں نعمتاں پئیاں نے پاکستان دے اندر بس دعا اے کریا کرو اللہ پاک ساڑے ملک پاکستان دی حفاظت فرما دے اللہ ملک پاکستان دے چپے چپے دی کھتے دی حفاظت فرما دے اللہ سنیا یہ تیرے بندے نہیں تیرے کارمدار آئے نہیں اللہ انہاں دیاں جاناں دی حفاظت فرما اس واسطے میرے محترم بھائیو لوکاں دیاں گلاں میں چاہ کے آ کر کے انگلیاں نہیں اٹھائی دیاں لوکاں دے معاملات میں چاہ کے اپنے ملک پاکستان سے انگلی نہیں اٹھائی دی گاراں پہ آکے لاکے انتشار نہیں پھیلائی دا بس 14 اگست آئے گی ہر مسلمان اپنے دل دے اندر تہیہ کر کے لے جانا ہے ارادہ بنا کے لے جانا ہے 14 اگست والے دن اسی کوئی انج دا پورا عمل نہیں کرنا یہ دن اللہ اور اس دا رسول ناراض ہو جائے اللہ اور اس دا رسول ساڑے سے دور ہو جائے انج دا عمل نہیں کرنا 14 اگست دیاڑا ہو لے ہر بندہ اللہ دے ہاں شکرانے تو نفل ادا کرے اللہ کے دعا کرے اللہ جڑے ملک پاکستان واسطے دن رات کر کے شہید ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دیاں کیا نہیں بنا دعا کریا کرو شکر ادا کریا کرو شکر دے طور دے نفل ادا کریا کرو قرآن پاک دی تلاوت کریا کرو ایویں غیراں دیاں رسماں نہیں اپنائی دیاں انہاں کافراں دے گلوکاراں دے گانے نہیں چلائی دے اپنے پاکستان نال پیار کرو محبت کرو آؤ میرے محترم بھائیو اللہ دے گلو دعا ہے جو کوئی سنیا سنایا ہے میرا مالک میرا خالق صحیح معنی دے اندر سانو سارے نو سنا کے اس سے عمل کر دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین